بن کے آگے لیلا تنور بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ تفسیر بن کے آگے لیلا حسین دا بڑی نوازش بڑی مہربانی صدا سلامت رہو آباد شاد رہو ایک شعر میں یہ پڑھا ہے ایک شعر ہور بھی سرکار علی اکبر دا تے ان دے بعد حسب ضرورت ذکر مسائل این قصیدے دتر ہم مصرا چ ایک لفظ آندا ہے ماہ لقا ایک اچھے والے تواڈے مزاجاں دے مطابق عین مزاجاں دے مطابق قصیدہ لکھا گیا ماہ لقا دا معنی چند دی صورت والا چند دا ٹکڑا جڑا سخی حسین دا ماہ لقا بچڑا ہے چند دی صورت والا بچڑا ہے اون دی شان دا ایک شعر ہور ایک پیاری دی مزید دی صلوات پڑھ لو اتھائی تھوڑے جی سلوات مٹھے رڑے ایک توڑ تین سونا جیا پیارا جیا دعایا نعرہ حیدری میں رک ویندا جو ولا میں دا نعرہ لویندا پا اگلی دفعہ میں رک گیا میں گھر تو چرکے کریں رلے مکایا کر صبح دی نماز دو رکعت نماز فرض ہے اگر ترائے چا پڑھو نماز باطل ہوندی نہیں پھر زہر دی چار ہے ہیں تے پنج چا پڑھو تا باطل رلے مقدا سے تا ڈوڑا ثواب ہے ہاں میں کوئی بریک لگ ویندی ہے ہاتھ بلند کر کے دیکھ تدربا کرے نے تیرا نعرہ حیدری صلوات پڑھو اے میرے تو زیادہ ان پڑھے صلوات پڑھو بابا سنو قصیدہ ماہ لقا دا سناوا میں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کیا بات ہے کیا بات ہے جیو بھائی سنو قصیدہ ماہ لقا دا سناوا میں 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 سنو قصیدہ ماہ لقا دا اے علی اکبر دا صدقہ مولا قمر عباس نے شفائے کاملہ عدل عطا فرماوے سجاد حسین نو مولا کروڑ کروڑ جنت میں اونچی آواز نال نعرہ حیدری دعا میں کو یاد ہونا یہ محل کا دا سناوا میں سنو قصیدہ محل کا دا سناوا میں جڑا ہے یوسف تو ود کے سونا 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 علی اکبر حسین زادہ آہا بسم اللہ بسم اللہ حیدری جیو خوب ہونا ماشاءاللہ کو ہمالیا پہاڑ جڑا وزنی شیر میری کروڑ بار مجال آو جی سیدزادہ مشتاق حسین شاہ صاحب توجہ ہے میرے والے پاسے میری کروڑ بار مجال چونکہ دا وڈا دربار ہے جتا با سے سر جھکا کے آندا ہے جیڑا ہن تائیں مجلس خاموش ہے
دو شرطاں ہیں جڑا سیداں دا نوکر ہی سرویندا ہے منہ چ زبان ہی رکھیندا ہے او بولے کیویں نہیں ایو ہکو شیر سنو تے ہک بن تے ادا وین میڈی نوکری پر باس رشتے ذہن چرائن محمد نانا تے علی ڈاڈا جناب حسن المجتبی حسن زکی وی آدن حسن زکی تے آباد شیر جلی چاچے تے حسین دا بابا ملک دا عظیم شاعر یاسر صاحب میرے سامنے بیٹھے باقی میرے محترم جڑے شاعرانہ ذہن رکھیں دے ہو یا جنا چون روپائے چو دوانے بھی پتہ لگ دائے شیر انہوں منا چاہی دائے شیر تے نگاہ ہاں بھائی جسیم نانے نبی دیوانگو عظیم دادے علی دیوانگو بسم اللہ بسم اللہ میں نوکر میں نوکر میں خادم میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مجلس جنت بن گئی ہے جسیم نانے نبی دیوانگو عظیم دادے علی دیوانگو جسیم نانے نبی دیوانگو عظیم دادے علی دیوانگو جسیم نانے نبی دیوانگو عظیم دادے علی دیوانگو حلیم چاچے سکی دیوانگو کریم باب سخی بسم اللہ بسم اللہ مولا تاری زندگی دراز کرے کیا روحانیات ہے میں خادم سے میں نوکر سے حلیم چاچے سکی دیوانگو کریم باب سخی دیوانگو حلیم چاچے سکی دیوانگو کریم باب سخی دیوانگو عباس شیر جلی دیوانگو عباس شیر جلی دیوانگو عباس شیر جلی دیوانگو عباس کیا جلی دیوانگو ہے روب شان ان مادا سنو قصیدہ مالکا دا سڑا میں سنو قصیدہ مالکا دا